ንስም ኣባቦናን ወልተስፋናን መንፈስ ቅዱስ ቀዳሲናን ሓደ ኣምላኽና ኣሜን። ቀዳማይ ንባብ ካብ መፅሓፍ እያሱ ካብ ምዕራፍ 24 ካብ ፍቕዲ 1 ኪዳን ኣብ ሰኬም ከም ዝተሓደሰ። እያሱ ድማ ንኩሎም ነገዳት እስራኤል ኣብ ሰኬም ኣከቦም። ነቶም ዓበይቲ እስራኤልን ንሓለቆኦምን ንፈራድኦምን ንሽማምንቶኦምን ፀውዖም። ንሳቶም ከዓ ኣብ ቅድሚ ኣምላኽ ቀረቡ። ነቶም ህዝቢ ብምልኦም ድማ ከምዚ በሎም፣ እግዚኣብሔር ኣምላኽ እስራኤል ከምዚ ይብል ኣሎ፣ ካብ ጥንቲ ኣቦታትኩም ታራ ኣቦ ኣብርሃምን ኣቦ ናሆር እውን ከይተረፈ ኣብ ኪንዮው ሩባ ኤፍራጠስ ይቕመጡ ነበሩ፣ ንካልኦት ኣማልኽቲ ድማ የገልግሉ ነበሩ። ነቦኹም ኣብርሃም ከዓ ካብ ኪንዮው ሩባ ኤፍራጠስ ወሲደ ኣብ ኩሉ ምድሪ ከነኣን መራሕክዎ፣ ዘርኡ እውን ኣብዛሕኩ። ንይስሓቅ ከዓ ሃብክዎ፣ ንይስሓቅ ድማ ንያዕቆብ ኤሳውን ሃብክዎ፣ ንኤሳው ከዓ ዝባውንቲ ኤዶም ክርስትያ ሃብክዎ፣ ያዕቆብን ደቁን ድማ ናብ ግብፂ ወረዱ። ንሙሴን ኣሮንን ልኢኸ ከዓ ንግብፂ በቲ ኣብ ማእከላ ዝገበርክዎ ቀጻዕክዋ፣ ድሕሪቲ ድማ ኣውፃእኩኹም። ነቦታትኩም ካብ ግብፂ ምስ ኣውፃእክዎም ግብፃውያን ብሰረገላታትን ብፈረስን ክሳዕ ባሕሪ ኤርትራ ሰጎግዎም። ናብ ባሕሪ ኤርትራ ምስ በጽሑ ናባይ ናብ እግዚኣብሔር ተማህለሉ። ኣብ መንጎኦምን ኣብ መንጎ ግብፃውያንን ድማ ጸልማት ገበርኩ። ነቲ ባሕሪ ከዓ ናብ ልዕሊኦም ሰዲደ ደፈንክዎም። እቲ ንግብፃውያን ዝገበርክዎ ብዒንትኹም ረኣኹምዎ። ኣብ ምድረ በዳ ድማ ነዊሕ ዘበን ነበርኩም። ናብ ምድሪ እቶም ኣብ ስግር ዮርዳኖስ ዝነበሩ ኣሞራውያን እእተኹኹም፣ ንሳቶም ድማ ተዋግኡኹም። ኣነ ከዓ ናታቶም ኣብ ኢድኩም ሃብኩኹም፣ ምድሮም ድማ ወረስኩም፣ ካብ ቅድሚኹም እውን ኣጥፋእክዎም። ሽዑ ድማ ባሌቕ ወዲ ጲጶር ንጉስ ሞኣብ ተንሲኡ ንእስራኤል ተዋግኦም። ንበዓል ወዲ ብዔር ድማ ምእንቲ ክረግመኩም ልኢኹ ጸውዖ፣ ኣነ ግና ንበልዓም ክሰምዖ ኣይፈተኹን። ስለዚ ንሱስ ደጋጊሙ ድኣ ባረኸኩም፣ ካብ ኢድ ባሌቕ ከዓ ኣድሓነኩም። ንዮርዳኖስ ተሳጊርኩም ድማ ናብ ኢያሪኮ መጻእኩም፣ እሞ ሰብ ኢያሪኮን ኣሞራውያንን ፈሪዛውያንን ከነናውያንን ሄታውያንን ጌርጌሳውያንን ሃዋውያንን ይቡሳውያንን ድማ ተዋግኡኹም። ኣነ ከዓ ናታቶም ኣብ ኢድኩም ሃብክኹም። ነቶም ክልተ ነገስታት ኣሞራውያን ዝሰጉ ዕኰት ቀቂድመኹም ሰደድኩ እምበር ብሰይፍኹምን ብቐስትኹምን ኣይሰገግክዎምን። ዘይፀዓርኩምላ ምድርን ዘይነደቕኩምዎ ከተማታትን ሃብክኹም፣ ኣብአን ከዓ ትነብሩ ኣለኹም። ካብዘይ ተኸልኩምዎ ወይንን ኣውሊዕን ድማ ትበልዑ ኣለኹም። ካብ መዝሙር 136 መዝሙር ምስጋና። እግዚኣብሔር ሰናይ እዩ እሞ ኣመስግንዎ፣ ምሕረቱ ንዘለኣለም እዩ። ንኣምላኽ ኣማልኽቲ ኣመስግንዎ፣ ምሕረቱ ንዘለኣለም እዩ። ንጐይታ ጐይቶት ኣመስግንዎ፣ ምሕረቱ ንዘለኣለም እዩ። ዓበይቲ ተኣምራት ዝገብር ንሱ በይኑ እዩ፣ ምሕረቱ ንዘለኣለም እዩ። ንሰማያት ብጥበብ ፈጠሮ፣ ምሕረቱ ንዘለኣለም እዩ። ምድሪ ኣብ ልዕሊ ማያት ዘርግሓ፣ ምሕረቱ ንዘለኣለም እዩ። ዕለም ወንጌል ካብ ወንጌል ማቴዎስ ካብ ምዕራፍ 19 ካብ ፍቕዲ 3 ፍትሕ ከም ዘይግባእ። ፈሪሳውያን ድማስ ሰብኣይሲ ነታ ሰበይቱ ብዝኾነ ምኽንያት ክፈትሓ ዶ ይኽእል እዩ እናበሉ ክፍትንዎ ናብኡ መፁ። መልሲ ድማ እቲ ካብ መጀመርታ ዝፈጠረ ሰብኣይን ሰበይቱን ገይሩ ፈጠሮም። ስለዚ ሰብኣይ ኣቦኡን ኣዲኡን ሓዲጉ ምስ ሰበይቱ ይወሃድ፣ ክልቲኦም ድማ ሓደ ኣካል ይኾኑ ዝብል ዶ ኣይንበብኩምን ኢኹም? ደጊም ሓደ ኣካል እዮም እምበር ክልተ ኣይኮኑን። እምበኣር ነቲ ኣምላኽ ሓደ ዝገበሮ ሰብ ኣይፍለዮ በሎም። ንሳቶም ከዓ ስለምንታይ ደኣ ሙሴ መፍትሒዓ ጽሑፍ ሂቡ ክፈትሓ ዝኣዘዘ በሎም። የሱስ ድማ ሙሴስ ብሰንኪ ትሪ ልብኹም ኣንስትኹም ክትፈትሑ ፈቐደልኩም፣ ካብ መጀመርታ ግና ኸምኡ ኣይነበረን። ኣነ ግና እቲ ንሰበይቱ ብዘይ ምኽንያት ዝሙት ዝፈትሓ ካልእ እውን ዘእቱ ይዝሙ፣ እቲ ፍትሕቲ ዘእቱ እውን ይዝሙ እብለኩም ኣለኹ በሎም። እቶም ደቂ መዛሙርቱ ከዓ ስርዓት ሰብኣይን ሰበይትን ሲ ከምዚ እንተ ደኣ ኮይኑስ ምትእትታው ጽቡቕ ኣይኮነን በልዎ። የሱስ ድማ እዚ ነገር እዚ እቶም ዝተዋሃቦም እንተዘይኮይኑ ኩሉ ዝኽእሉ ኣይኮነን። ካብ ክርስ ኣዲኦም ስሉባት ኮይኖም ዝተወልዱ ኣለዉ፣ ሰባት ዝሰለብዎም ስሉባት እውን ኣለዉ። ምእንቲ መንግስቲ ሰማያት ኢሎም ባዕሎም ዝተሰልቡ ስሉባት እውን ኣለዉ። ነዚ ትምህርቲ እዚ ክቕበሎ ዝኽእል ይቀበሎ በሎም። እዚ
ونجيل غويتانا إيو بحق فقرات حواتين حاتين تونجيل لومي نفتي سرعات ناي سبخيدان ناي سواين سبيتين يمسانا كتاتنا ميجي مرأة وهيو مسرحي ناي محبر السب محبر السب سدرا سدرا بيتات إيو سدرا بيتكا بسبخيدان يقوم بتخرستين بعرسا سدرا سدرا بيتات إياه تنسدرا بيتات تزيل لو أتها بتخرستين يلان إتيا سدرا بيتات سبخيدان تزيل لو إتهاجر يلبون من تزي تعنانا بتخرستين تعنانا هاجرات أبتي تعنانا سب ناي سدرا بيت أبتي تعنانا سبخيدان يمركز بس مغنا تزي تغطى تاليك أو قبائل فاتيكان كالاي جميرو بزعبا ناي سبخيدان منفصاونا بزعبا ناي سدرا بيت منفصاونا زري بزح صحفات أبتنينا نابا تخرستيان نري حدا خابو تطلقهم ممنان زبل زولون ممنان بومولو زري نقوى فاتيكان صحف كاو غط سيلوون ممنان كريستوس زبل قدس يوهانس باولوس كالاي صحفو بزعبا ناي ممنان تطلقو بزبل اسي تتوكوري ابزغربا جيزيخا بحتا فقري إلوم أبونا رسالك أنا باباس فرانشيسكو نسدرا بيتات سينودوس كل التشاع تغيرو أو كل التعامت تحرانا تمزازة من زحابونا قالو انتا ايتي حدا ردو نگر أبزيز لنا يوان عسران حدا كفل زبن سدرا بيت بحق ياب حدا قاهم زلو أفتنا كيقات منكم زلو نسدرا بيتات ناي سمين خون ناي دبوب أبت سمين بتزلو معبالي نسدرا بيت خون جيزي اي ركبن أبتي دبوب كا بخيناتن بسدتن بسنتن مخنيات بخون مخنيات أو ون سدرا بيت خون جيزي اي ركبن بزم خيانة سبب خدام حانس أخنورو جيزي عاي رغبون كتا بخلو تيو تأميتنا جيزي تأميتنا تخرت نتزلوم نتزلوم ناي سدرابيت مهنات جيزي بوتان يستعان فكرات حواتين حاتين بزم خيانة تزيد فتنا بزي وانجيل لوم زين ببزلو تم حواريات زحطو زلو بخمي ايتي زلو كنتات ناي سدرابيت ناي سبب خدان ايو أبزلنا هاجر فتح لعلق حمسا خميتي حليفو الله كتا نور كوينو لخافتي قال كدا من بعد لعلي كاون لعلي نور كوينو الله كتا انتاي مالتي بحقي كبير بدهو يبفلاي نزوم حدش قال كدا نزا اسرو زلو احواتنا نحاتنا ندقنان تستحطو انتاي خمت زلو بخميك تسنعي خيل ايو بخميك تسنعي خيل امان بامان كدا انتا دا خوينو اب كرستوس ايو زي السر بز مخنيات زخا كرستوس ايو تي انكو تسفا ناي سدرا ناي سبخيدان بحابار نخو قوصلو ذلوهم تسفا نعو اب صولوتن اب نباب قدس مصحفن اب ستافي مستيراتن اب اهين مهين ناي سبخيدان كم ناي كيلوبان مرعاتون اب لوكاس وانجيل معراف عسران اربعتن ذلو بوخن كيد كلنا ايو كتا بتا املاخ زيبن حيلين تدازي كوينو بعقمنا بعرسنا برسنا هم نورو نخيل ايكونن كلتيو تزحالفه ايت انت زنبري خطل اي خيل اتحدش كان خطل عدلكم زي يقولوا 5500 لعلي فتح خمس خلو نريو علنا لذلك بحق يا ابتي هوته تنخنورو يا املاح حيلي يدلنا خرستوساوي سلاز خونه كاب حدا خفتو مستيرات ايو كابتو شعات ايو مستيرات ايو الا انا من فقرات حواتين حتين لذلك نحن تقتلت موسى ايكونن لازم هنا موسى مفتحات صحيفه وفتحه زازازه لبو تر لبو خمر ايو يبلوم غيتانا نحن تغطل تخرستوس إينا قال كده أنا موسى يكون نزل السر انت هذا أب كرستوس يوز السر لذي سواين سبيتين سبخيدان تصفقهم أب كرستوس جيرهم نتخيدانهم أب كرستوس نتفقرهم أب كرستوس نتأمنتهم أب كرستوس نتتصفقهم أب كرستوس من انتخان سوا موسى لسا سسا ميتي سرح من التصفى فقري من انتخاف خفري وخمسة بس بيتسب مهنسي هاجرن مهنسي طعي بتخرستيان من تخونو سولتنا نسعرنا اين قوارز سبحاتنا ابن ولدن منفس قدسين يخون تنت خمزنا بري حجن وترون زلالم آلمن آمين.